بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وافتح علينا فتوح العارفين، ووفقنا توفيق الصالحين، واشرح صدورنا ويسر أمورنا ونور قلوبنا بنور العلم والفهم والمعرفة واليقين، واجعل ما نقول حجة لنا ولا تجعله حجة علينا برحمتك يا أرحم الراحمين. أما بعد، نتلتسا نوجي جاقا ساليزي بوغل دا سانكولا فتاوى القرتي خوني أبو لبت إخسول درسز دسان منال چوريو محمد إسا لاوشو وكارو علمشي عبد الله ولد محمد علي لاوشي محمد علي الواس عبد الله قرب كغات هب كغات كولا كوتاكل دسان هب زمان يلكي قربو جبسون جيبوك عرب وجاق قويسكي جيب قربو جبسون جيب كولب كغات وجيبكي قرب كولا أزارلدا إيش نوسيلدا unqolda تسوابيل سوناسول مارت موتسال أنت إلى شوابيل قويس جيب تلوم بوجب قان جيبكو فتاوى القارتي خوني نتلدا بيخنا نتلدسا هل فتوى بيتسالولاغو نيجر خرگابي رايون انسو كوليب رايونالدي هورتلوبي قامبوغيو زمان الكو راج ارالغي سوالوروكي هيدين خالهابون هابت ايش قامبوغو سابقوادا انسكو سونال تسبيغو باي بيخون جاقا سيقويال قلوان كابيلب سنتابيرسول كيازارالدا انسيلا انقابيلب سونال جاقا نيجر رايونالدا دين رايون ابون قبوكي خالهابون جودوتسط وبيت ولب رايوناس ساقوادا انسكو سنبارالدا سانينابون ويل نتلدا تازي كولا حقيقة يبساقوادا انسكو سونال هادي نبت ايخ نتلدا تسبي رخصوقه سوالازه جواب algun Dağistan'da qarab Nijer'de jaqa qoyuldu şözan ahire sev savqada ansku sunaldan çangut igi ve sualalgi khasku naqraç ulelgi qarbu gel sualaruki ve ilmugi Allah sesiye fathuk ungurunani quqav zamanı alda janib علمو گیت علب هبون هدی نفس حیال دی چی شوزره سیچ ابتیگی ویب کاغانت کولا کمونیست بلیت قاتیق بوگیو چی دوب زمانیل کپور ثولاریشین ابون اد بوگیب اولواشاسا تسالارو چیاس محمد علي الواس عبد الله تسا هل كافور هارول روك بلد قاتيق بوغيو شنوشي منال چوريو محمد تسا هل كافور هارول روك هسي جواب بس خالل روغل تنجي جواب الكولا نتلتسا نوجيت ساليزي روغل نيجر هاب رايونالدا روزمان بالاروان داغستانالدا Цурик хизе бак алтун рук ана коммунистаз рузман балел قوات إسان چيراج أناني دين حقون هج إن أبون بيخيزا بياسل مرادل دا إس نيجر رايونال دا سا تسو خيرال چي تسويل بويناكسكيل دي تسويل لاوا شارجال أولان رزمان بازين أبون هب قوياس ومنال چوريو محمد كي قارتي خوني سجيو خوادو لوك أروغو لاوا شوه نيجي هسولوات سفاديت سبيت سرب كولا الله جندي عمرو كيجي هس نيجي بيت سرب كولا هيو لاوا شاس علم چياس عبد الله محمد علي الواسس
Munal Çureo Muhammedil Adab Khatir Habulanile Çangi Maşina da jindirgu ruqovetin şezaulanile hedin ruzman bazı vaç arav zamanel Tsuquyas habmas Allahur kedal jindiere quqegos javab qeç uguin abun hep qoyal da sana qedos jin sahabule quluq ki hurmat ki tanin abun وهل نتلد بيخي زبولي بو علم چيجو بالهناني عدمزو قلو قزدگي وهز قول الجالزدگي هس رس هج ابلي شريعة الدين جنسا زورمالثون كويج اوغو جيو جواسي رقا رقا مقام باتشو لفلون جنسا جابون حال رقا زبوني نابون نتلد الحازي كولا حال رقا بيا الثعور قبوك شرعي الحدود ازدا سنوا قنقود الله صوت سنبقي جت أدتسان مخلوقة ترازي هبيزة عنتو ثوقو چي قرو نتلو لارفليجي وتقود سبه محمد تقالبوك وهدنان إلى الأخ العالم عبد الله ديلة ولد محمد علي لوشسة محمد علي لوس عبد الله دي السلام عليكم ورحمة لديكم الله سو السلام نجد التقي الله سو رحمتك أما بعد خدوب أبناني فقد ورد إلي دي قرج أن نقول نقلبي التي نقلتها دوت سجل نقلها رورال من عقائد النسافية أبو لبت إخل دسان ومن شروحها هثل شروح دسانجي عقائد النسافية هبكولا نسافية سجيب خارا متنو قد حرورال شروح الرقو هل دائميرال وهل شروح دسان كولا سعد الدين تفتزانيس رضي الله عنهم أجمعين حبورا بشرحكي ومرادها هل نقول زول نقل بزول مراد مستور جي بخشر بوغو عن أعين الناس عدم زول برزوك وحقيقتها هل الحقيقة كي مضمون على حامل النقول نقل أبولو تشيس هسبات شرف جيل دجاني كومبوغو أي هسول نية الدا هسول مذهب الدا أي هسول طبيعة الدا ومع ذلك هدين بوك إيقون صدق قد تبين لي دي بيان سنة أبن قلبو منالشوري محمد إتسا تبخونجي كياستا قرطلوك أسايكم بوك إناس مراد ناقلي نقل أبولو تشياسو مراد دول نصوصل بالقراءة تسال يلدسون والنظر إليها هلد بالله يلدسونجي بلا بقاء شيء ما شبقو جونا قتج أغجو هلد باللهن فقرأتها دي تسيب صالنا وفهمت مضمونها هل جانب كوربجو جيجين دبيتشنا حسب طاقة البشرية إنسان السول تنجي رسر قرب حلق قرب كتس وعبارتها هل العبارة هذه هبوغو إذا فرضنا نتلتسة تانانيلا عروسز أبو قبرتستاويم أبون أن أحدا تيس صدق بجميع ما جاء به النبي صلى الله عليه وسلم وجأن شنبجو جنت ساريت أقبونين وأقر به هلدا سنجيو مكور سيزيجي مكور ثانين وعمل به هلدا سن عمل جهبونين ومع ذلك هدين بوك إيقون صدق شد الزنار أي الزنار بوخانين أي نصرانيز بوخو لجو خريستيانز العلامة تبون بالاختيار الدلسون جنديرغو اختيارس أو سجد للصنم يجي قانشية سجد أبونا بالاختيار الدلسون نجعله كافرا نتلتسو كافر السن هوليلا لما أنه صلى الله عليه وسلم جوك إخلبون جعل ذلك جنت سيبهبون علامة للتكذيب والإنكار دو جنت سيبخون بيت عرب شهادت كي تسوغي دب هرسيا بيسلقي إنكار سيقي علامة
انت عقايد لعنا عقايد الدسم بسرب عبارة ويسو عبارة وانب منال شوري محمد يتسقال بوغو شي جنسا دوسولال دخون دان دي جواب هبون دوس بوسولب عبارة بوك إخالبون تخلول جندير باك غوري باك أسي ويبوغو اون تيجا قاسب قويسكي خلقال دي هورتلو بكارب ياكي جندير تسوچياس دخون تسيمبا قنبوك اياكي دوس جندية كيدا إلي گزارال هبون بوك اياكي تو دنيوي المصالح الكيا سوغراغون روك ياكي أسو قبوك خلوق دوس با قنبوك بايبي خلا دوس نصوص الله زي جندير باك غوريسلو سروغونيكي دوتشياستا داندي اوتشياستا داندي هبكوتساس بايبي خلا دعبا قيتسكي إنكارجيني أما إخلاص يبكوتسال دا نيتل باللهانني نيتلر فطرات ريجي نيتلر سبات سادقوتس أنون دنيا لسل شهوات تزدسان علاي قزدسان إنسان دوه هاني ويتساليو نيتلر دالحالا نيتل چانگي جوياس چانگي نيتل تينجي زحمة تباك أزول بيت أرم نوخل دي الله استوريد أولي نية قصد بات صدابون قوله هسرائيل نجعله كافرا كفروس حويل أبرب إشارة بوغو إلى أن الكفر في مثل هذه السورة حق لنغو كفر هذه السورة الثلث في ظاهر زهير الثلث زهير الثلث نتلتس كفر ثن خلابيل وفي حق إجراء الأحكام حكم بريتلنا الحق ثلث فيما بينه وبين الله تعالى الله استجي ورتلو غوريلا شريعة حكم بتلنا بيسو كفر وثناويليلا خيالي استسنجبو سرب وهنب خيالي استسنبو سرب أبو رب كولا حقيقة تلدا درهرو عقيدة العليم شرح المواقف الدت أدجنسة أمامر شروح القارو جورجانيا سول شرح كلها مواقف إيجيس جيب قارب ويلدت أدروجل تنجي شروح الرقوبات أبد أيل وأما أنه هل هو كذلك فيما بينه وبين الله تعالى أبنني فإن لم يكن الأمارة مما جعله الشارع من أمارة الكفر دو علامة باتيج أنني شرع جيب كفر يسل علامة تأسن جيب هبيج إب فظاهر ظاهر بوغو أنه ليس كذلك هدين غو وك أنغوت إيه وإلا هدين باتيج أنني لا أي علامة باتنني الشارع سجيب هبورب تينجي كفر يسل علامة لون تينجي فهو كافر فيه أيضا شرعا سورة قلتوهن وكافرتي وقيل ظاهر الدا إذ التصديق غصبت أرب شهادة تريد أقبي وإن كان موجودا حقيقة الدجباتنني بوغني قيل لكن كنيجي لا اعتداد به شرعا الظاهر الدهب خلهبولارو شزهير التغص علامة الهارو لروك إن شارع سل علامة الكفر الثوريك أرل فهو في حكم العدم هب تصديق بقيلة هج اسو الحكم تتابون أي كوساليس جيب رخصول بقيب نسيل دا كي قودانت إلى الحب أبي الاستراني تسيسوت هب كولا لاوا شوك أرس قالبو جيب عبد الله محمد علي الوساس منال شوريو محمد تسانجي جواب كلبو حقيقة الجواب كله سان كلب بيتشون كلب واس نتلدا بيخي زبولبو منال شوريو محمد لبلتي علم يسو فنون زوت فن بزوت
حقيقة الدجيو جاقا سقويا التوتوت أليف زبيعدنان أميرو سنابا جيو تساليج إيوغونيجي جيوك أنجين تسالارالدات آد عمل هبون بيتشيزت ألاب هبون تساقبا قنجين تسمحكان هبورولون количество дai هبون چچ وجو فلان الأختو تسالارو أبون جيو تلون جين تسالار محكان هبيزه فحميت الله تعالى جنس الله سرت سبنا على وجود مثل هذا العالم في عصري هدينا وعالم جندر عصر يسلت واتيسلت أي في أوائل القرن الخامس عشر أنت إلى الشعب القرن يسل الأخير الدا فبعد إمعان النظر وتدقيق الفكر جنس بالله غريد هبون خدوب فكر محكنا بون خدوب على هذه المآخذ حلروس هرالجالز دا أظن ديدا كلا والله تعالى أعلم الله تعالى أنك تقيس تلك المسألة الشعبية دوتسغو الشعبية وخلق العامة مسألة بوتسو لبوكي على تلك المسألة التصديقية دو تصديقية بعقيدة الدبوكي مسألة الدا عما خلق المسألة خلق شيوعين ظلم الدا هرطلورة تلوين كارال جدوه بوكتانيكي بوكيج اونيكي چانگو ازازا چيا سوبيا العدورة جيتون دوتسي مسألة بوتسولي بوكي لخلقية مسألة تصديقية بعقيدة المسألة الدا التي بما جاء النبي صلى الله عليه وسلم جندل سنواج أرى عقيدة المسألة الدا أي شهادة بيتية المسألة الدا ومع ذلك يكون صدق لا أي دو تصديق أبيكون صدق ومع ذلك شد زناري هدينان قويلة خدوب زنار بوخيجي بالاختيار الدا سنجي بوغب أما هنب تاد بوغب حكومة حال هبون عدم الجال چه ضروروك ايكوچون دود سايله هم مسألة تصديقية حكم الدبوت سلبوغيلا خلق الخلقية مسألة ودينان قدود سدوب تنكي نصرانيست اتبالب دوبرا چهل اتبايكي تصدق دود سايبكي قياس هبولبوغيلا بوت سلبوغيلا تنكي اختيار الدلون جيبوكب أبورب رأي الدت أختوزول دوب خلقات حاليت سبارت شول بيلت الدا تخصل جدور مراد زعلو تنكي جال بالله الدا ستسونون يكي دنياوي بأمر جدور نختت أميزة وزني جندير زنو جيل أن هذا القياس حبدوت سبوتسي قياس مع الفارق هبو كلا جنديل بات ألتبو قياس قياس مع الفارق هب كلا أصول علم ياس تنكي بيان هبو لبجو نتلتا كاني كي تسوجو يلدا تنكي بوتسولا قريل سنبو بين أبون حقيقة الدا نتلتا سالارب بات ألتي هسو تبوكي قياس تباج ابوكي هل دابولا قياس مع الفارق أي جنديل بات ألتبوكي قياس كونيلا بلا شك إشكال هجوغو أي دوت سبوت سولفجو هب كوليلا مثال لبوس هنتساني عشياز داكي عشيت ساناز داكي روت سعادين سبجو بات ألتبوكي قياس داكو هرطلوب وواقع في غير موضعه جندير باك كوري سلسكي كومبوكي دوبوت أختوز دارخ سراب جوبوغيلا اختيار الدلسونت أسابيشون هبورب وهاني بخموغيلا خلق شيوعية زول كامونيستا زول زومو دي غورتلقي كون تنجي جودوتا زول محالبون تسويازدا وتسوياز معيشة تلسوت المقسانسي كوليبوك انهدينان جودوتسا هب اختيار شون خالها بيج اوغو اكراه حالها بيالسورا قالدا جودوت سبوس هرب دوت سيب حالدا دوب قياسها بيهب كوليلا جندير باك غوريسو الهلسون خادوب جي قالبو هم قاربو جبراعيشة حين قول العليم زبي حكمو كازي ابو نتلتا الهازبوك إنه
Hesbihayab juguru dibir sunuk in hesbihayab juguru qazi sunuk in hesbihayab juguru mufti sunuk in haqiqatal deheb kula zahma tab ish dab'a gibet erhalt ulew chiugunani Zingit ade ish kun zu ish habi zu ish bugu amma buklun hebusulew chiastasa ahmaq qawki an tawki chiuk ize resket ushein abunani وأركان القياس قياس الركن بأربعة أنقرق كما في شرح جوامع الدهروق الكينيجي قياس الرك إذا كل وتحصيل القياس دو قياس حصول مربوط بالعلة علا يلدجبو خرب جيبوغو أي هبدول دا قياس هبو لبوغو ناني عرق إدا صلبو دا سم باقخلب عرقي دا تسوغي جو قياس هبولي بوغناني نبيز يأتس تسوغي داب هسلوت للا إلا بوك إنه كوليلا أي دوسلوتكو بوك مختل همتسو يسلوتكي والعلة هنا مفقود علة هنب جيبو جيلا هج إبسون علة خطوب علة هنب هج إلا دوت سابو لإختيار الهنر هج إلا عدم زوق اختيار ليش لروجل تنجي حالي تتأمو لروجل وقد قالوا غز أبونا علم زبز وباب القياس مسدود في زماننا نتلر زمان القياس الباب قربوجين أبونجي قياس الباب هتجا قسم قياس عمر السل علم زبز قولم شو دوم بات ألهجو نوش بات ألهجو بوك كارو تسوغي دو بات ألهجو حب دول دا قياس هبون هب كولا نتلر زعيب سيكي ساوق سيكي شين أبوناني قياس هبيزة نتل أهلو هج السيدال نتل اشتيادا سول أهلو غرورو اشتيادا سول أهلو هج أبونا نتلر زماني القياس سول متساق قاربو جيلا وهو هبجي وظيفة المجتهد سول وظيفة إشكولا نتلر تسشيبا دو مجتهدس رخصول روغل حكم بقيرشلا نتلي قرار حكم دت أدرت إزارت دوصل حكم بس ده هرتلو بلاهون أما نتل كتلون رت بوقيزة نتل كتلون دوب تلوت إزا قياس هبيزة حالدا دولدا نتلر زمان بارتنويل هجو بارتنويل شريع حكميسة partnoyazu zaman ana unqnus habileb hijriyab sunal da sanaqe azar gusunal sebe iştihada sulbab qanin bugu hep kulila vazifatul mujtahid وهو وظيفة المجتهد والمجتهد مفقود من 100 انقنصها بالهجرية السنة مجتهد هج إلى راجع التحفة المحتاجة ده منوصة لابن حجر وفي فتاوي تشوقي دقيق إقادا إلى إيش أول سترانيت سيسلوتلا ويدينا نقو حابقو جو ابن عابدين حاشية دقيق قادو لبو انقنوصها بالهجرية ده سنة مجتهد السول تنجي باب قانيلا قياس السول متصا تنجي قالين أبون هب كوتا كودسا نيت جيو تشين قيزة كرمس على بوغو ويلتس أدول شابيزة كرمس على بوغو ويبو نتلاتال هذا كولب وفي الحبنو سيالدا قولو الحبا بالاسترانيت سيسوت بوغو هدينانغو فتاوي تشوقياسول وأيضا هدينغو قالوا غز أبونا العقل في عقال ليس له توصل إلى الأحكام الشرعية عقل بقيلك خورسون جندسون شريعة حكم دي تشيش شوية عقل دسون شريعة حكم تشولاريلا جاقا نتلات ساعدين رأيو دسون أولدي داخا كولي هدينان نتلات هذه كولا ديدا كولا دودا كولا دوتشياستا كولا بونجو بيتشاناني İslam yebdin bu kularu abun tabak etsasul bazarsun. Jakka nitler zaman yetev sörümüge kinigi. Ara
Dida bihula. Man antali antara. Duda bihize munshiu kuleulan tsekhani shivja oklelen itletsa. İştiyadaslu imam işmun. Muştayedul mutlak işmun. Muştayedul mazhab işmun. Şivarimun. Hel nitleta nitkul haze kula. Nitkula isinalçi. Khasku hab qarnu esrugelçi. Çehiy al harfa din nitleta tsebe qanik doktor abun. Nitleta haze kula nit şal abun. Hel tsaraçi kukizere kularo. Hebu nitleta haze kule. Zuquqaw halaqaw chiyaslu mughzada qanani welikan abun. Dosul antiyal da sankeler işte qalak kölol giçan jutsu kutakawsun vitsan qizetluhi. Hep kula hesul ahmaqlik ilhawqlik. Nit kula elmu esut isinalçi. Şib nitledal haleb. Nötsa khalabe. Doktor zabigi nitler tsuni kahasul. Tsu istincasul. Tsu kakichuriasul. Tsu tsingi khatsugi hukmuasul. Obshi kutsas dingi salareb. Yagi tsu hadisasul. Yagi tsu tafsirasul. Nije sala nije darslulagu Damasku Üniversitetel ukara uchitel profesor mustalahul hadisasul. Tsingi ulukana uchitel zabasan. Dostan şariya hükmü tsekhetel fiqhiya hükmü çünkü halim jubuk ularu ançu avalda tsalulel çazda gurunani jindir guhaga mustalah hasul bit suluk I gurunani hebu guja qanit şarabak yagi kompüter tsebelhun yagi notebook tsebelhun yagi maktabatu şamila vel diskilhun uktuzdagi qishadun ve hab sahih habugu hab zaif habugu aradi da kulain abun tutsu Saudiya sura qulkinigi bet eradal habize dumbat alhech unujbat alhech unitle zaman şumugu naqla baz derun size es madrasa baq tsaulet uxturuk ine beolaru Damasku Üniversitetel da Nijer adin savremenit uxtul hawdo suntseraqa insultalsa qat'i waqharaw it ina fimatsa qaral abrugel uxturuk ine kula adama zul jinde siqat gibugel itminan gibugel tarikhat jugil halew ورابك إجي جندير شراو هدينا العليم زبازوت سالولب هج أناني غوشي كولات وبارب قويا سيميشكاش أمولوغوشي كيدا غو عرس إلى عرس إذا كانني غوك إني كولا كراك قريب هنگي كراك قريب خبيت ستبخينكي تصدق كارشكي قولوشون ابني تلي شولارو أموموز استاريني تأختوت سالونغوروغو هبجي كوتشزر قولارو ومذهب أهل السنة تسل مذهب لا أن الأحكام لا تثبت إلا بالشرع حكم تشولار إلى شرع دلتنغورغو وراجع منوسيلة في تفسيرة القضاة أبولت إخلده لتعلم دودا هذا معنى القياس قياس المعنى حقيقة ده هبو جاقا نتلتا هذا كولجو usul elmo da jani bishungu zahmata bab shibin abunani hep kula babul qiyas usul elmo da jani bishungu zahmata hep kula hep bihayab ki hep hiç ucak qasab qoyas vaç unsuyas jin sabuk lubuklu qabize hebu gunitlet hazigi biç ize kuleb khadu be khun qaleb kula munal chure Muhammed itsat aqrabi أيها الأخ لا خير واتسلة في الله الله سل إنه يجب علينا نتلدت أسهل أولا أتسبه أن نتصور مسألة نتلدت سبه شذا بيزة بيت عرب كتسس ونقررها على ما هي عليه جيب جندت أدبو جيب كتسس شذا بيجشه علم چیست چوجوال دستان حکم کز کنانی دوستا اوت سبه سوال بیچ رزه کلریش
هت سؤال بیچ داره خون کلریش جواب گی کیا بیلبگی علیم چیا چوجه حکم خزه کنانی دوستات سبه دوبوک اینه کلریش جنس حکم کلبجو هم سبوگو هم عیات لجوبوگو هم عکبوگو هم ورانی بوگو ابون جیب سبه بوک ایزه کلریش خوستا بیخیزه چانگو علیم چیوگو جنس چوجوگی تصور سبه چیزه بیچوگو جیندا گوغوبگی بیچوگو جیو تلوهو لو جنس حکمو خزه خیمالت ادرشان قرب کوتسل مثال نوجه هلیه مثال سره انگو سناباز احمد شوقایر ابون عربا و جنس تسوتسو پیردا چبیرا قلو وصولید اینا فراغمنت بیخانو نیجده çünkü Saudiya sulbuguni ki dob muqasıl sualim çiyas vaza bu lebugeb surat harama bugu hadis alesiyara çulerugel Çugit uhtuz dasa naqlu hesliye bit sulebugeb ama video yolda gov alim çiva qulugev Kudiyo çalma gi qant ad khalat giret un jahriza bazdagi keleriş kha maşallah hatta an kudiye çalma da jahlu gubugu deynavun ama çanhel çalma birugel jahilal çünkü bitsun halk uları hepki kuçezere kuları nijet sevşabule niş antilan kusunet sebe kuşana halabalda vuk aravtsu çiye suqe ama vaza bize kutakab hunar abunk ashaze makşel bugev niş dosul institutal de şedal peremenel niş uçitelskel de janir danç ana gogun soru krakarun gosul uçitelsabige as nije bit sulubu gob institutal de jani khub gibugu kudiya vali abun şeyh abun asul qizamasul isul khub gibugu bajanib as nije de khun bit sana Dağistan oldasa Türkiye oldu arav tsuyav çünkü doğuyla jindir kızamasul çünkü isu kegivaç unmakit dosiyet arikatasul iznu kumuginabun askur uçitel zabigiru gutsuyez da satsuyok aşaze hunar bugel goluk inarişha çünkü Nijet acayip hamuna ungu hab kutsat vaza biharulev hasta işin salareb İmam-ı Rabbaniyas Abu Rabra'i makkabaz da sungi vakiataz da sungi seret amiyaz da sungi arikatasul iznabi çularinavun. Nijet sagosta abuna inkar ginet sagoste kinkweleb student abunu gevçiyas çehiyal çalma bigi khalatal giret un şeyh sabiadin gol git serek usuruge zamanel Ozdasa çangusunas dunhit inaugi ugunani nijet sagostamuna Şuaybu baginias Quddisa siruyas tabaqatal tariksun rugin hel ve hevgi reksunugin Qutbaniyatul kubral de da'ba balev abunuk arav ama jivvuk iç ozdasan net sagostamuna hevheni reksunugin nijet saduye hep ekkelin abun nijet sev sayga tabun hesiyet ek haduş rezabuna Salaru tsalara bit salic ebi jigi gobgu mazhabal daugi wishinabon. Wedinan guju min barodat adegi wakhun ahtara utsuqiyas acht abut i abun Muhammad Said Ramadan but yaste inkar kun but iyas klurav jawab jinda gubici chugu but iyasu qibach ula ateistas mashhurav jindi zamaniyas wuk arav sual Qur'an al da janib علم ده ناوکل ده دند کولر جوبان تنانی منهل ده نقویتلین وگیشینابون بود ایاس ابولا غسته هچ ایلا شین ابونانی قرآن الجند سگو ابولی بگیل جند ولا تقف ما لیس لک بی علم ابون خی هچ ابجول ده اتشو گیلن دو اتیست سه قرآن بوک انا بود ایاس ابیز رحمه الله جیو قرآن ده نقویتلین وگو علم ده دند کولر بگونی گیلن ابون
Цинги жинцадо парпади заризебу сурбаби таасубу гел чиру жахилел чиругу знания шайлда сарикадал чиругу абун бут иас до доб шалебу кинал амуна Мухаммад Саид Рамадан бут иас доб жаваб добичичев аумунал чуратги халабалда минбаралда адева кун ахдезет луана ахт абути жақасе қуяски хеп қапила سيريل دبوجة فتنة جودوتسا أول دسنا قجاق خزعان هب فتنة جودوتسا هسي قاتش على روجة كينيجي هب جودوتسا ريت أقابون هس نيجر هاريبو نو چالما بزوق بالهوجة چالما بيج أحيال روك إزروجو خلعة الجسيك أسيك روك إزروجو حسن استر سراعي كوچوجة تنبيه سالكين دبوجة قدس سيريس قلب آخر زمانی من برز داد ادگیران خونشت اباز وعزه هبون گروگو آخر زمان شولاری نبون نیتلر تема бук ана تصور چیا سلبوك إذا که представление бит араб куцал чужуясли و бит араб представление تصور бук ине канани чиук ине кула бат им бат садолшун шахват таз дуахан و цацаларулшун анания тарулшун جندي بيت أنتو حكم الحزة قرار لون توشمان است سنزاير ثانيكي غوجين دا سنزاير ثانيكي بات أليج أوغو الإمام الشافعي اس أبو قجين تسونيكي تشيست دعبه هبيج إلى تسونيكي تشيست خل مناظرة قدس هبيج إلى علمية بيت أرقدو سورة قلدبوك إذا بوك لنقوروني نابن سعودي أسلول هيو چالما قارو چيوغوان نتلتسا أولو دا بيت سارو سورات حرام أبون غارغا ديليو تنجي دو أحمد شقيري تسابو لبو غوچياس سورات حرام أبون غارغا ديليو هادينان كوير بورخيدال هيو كوير بورخوليب قدارات قلو خدو سورات سيكوندال دا جاني باق خوليلا قلو خدو سورات نجد صاحب شکولال دستم بچ ایزاورا کولا هبلنتا سره حالروک اولان چهیال کینا بازده اولل روک ارزده هبشالا و هبک آلتا جانبوگو چانگو ازر گورم نوس ازر صورت هدینن کویر بور خولاگو چانگو نوسگو با خراب هنگال صورت تلتوتا دا خدورچیت زوک گیلون خلولی جبوگو ویدیو هنجي نتسخلبه أشهاله وقو عليم شي قرآن كيشهاله حديث كيشهاله سورة حرام أبون جنت ساقو سكوندل تجانب چانگو قلو خدو سورة كي باقلبو هل دستك وديا تلدت أدرشت أرى بالله بوك إذا رس بوكي هيجو هبو جاق قسم قياش تلدت كرب أنتي شهوتت لذتت علم زبي مختدال جودو تا بیت سولبجو جودو تا شانگوت ایدول نرکمان استال شالار بعدینان هقار استال شالار بعدینان جال گیروک اون شهوات تز حق سرالشون دنیا الله مخترالشون فبعد ذلك غدینان قب تصور بیت اون هج اونانی نتسان خلبه غو علیم چیتلوی نریش قرآن کی حدیث کی عدم از داری خیاشه داب اگه کینو باقیاسو داب اگه بیچی بگو چیس ابیلریش اون کو هدی نلیش حال چالما بی قرال چی جاهیل رو کلیوامون هست نجات سکیدا گو ابولا اسلام خلق ریخولا علیم چیوگه زمانیت جینده شیب گو چین دنیا لسو بیچی قیچی تلاریوشون شیب گو بیچی اچیوشون چینگی اوسکی کروگا ابزورسول اوسکی قريدة بيتشيسول تينجي تصاول القرآن حديث كان مقلدسان دوهن وإن الحلال وشون تينجي غو فقير السول عدامز إمام أبيدال ديبير أبيدال تصاوروين أبيدال نفسكيش وقبوك إنيش تينجي غو تلولا بيت سوچي كانتون خوادو لو كينيجي غو جال حازة جوجي مقسا كذا عدو كذا تصدق تسوغي دال جينسا خادور تصان عدور كذا ريزي وهب الله دستان إتلات ساتسوني هبيزي كولا خدو قدو لمنال شرو محمد إتسا فبعد ذلك نتلات سه مسألة يسو تصور هبون خدو هبجي نتلات سات سبك شز هبون خدو فبعد ذلك الدس خدو نحكم على تلك المسألة هي مسألة دا نتلات سا حكم بلا فاستمع
منعنك ما أتلو إليك ديت سدوية سولو لجوية فيما هي في الحقيقة حقيقة سلوت بوجي جوية سلوت. فبعد انقلاب حكومة قيصر نيكالاس الحكومة ريخون خدو كومونيست الشيوعية بلشويكاز وقع تغير كبير في الدولة حكومة القودية بخيسي كان، ثم انعقد حكومة شوراوية تنجي عدسان شوراوية حكومة وقانون وهيث القانون جي أي شوراوية حكومة أي سويتسكي حكومة وقانون وهيث القانون جي وسلم الاختيار التام أبرب اختيار جيكونا لمن أراد الدخول في الشعب خلق الثقة تنجي تلوي نبوك روتشيسي هسي كونت أبارب اختيار تنجي خلق الثلعوتية تلوي نبوك روتشيسي فطائفة دخلوا فيه خوفا على الانتقاد تنجي غوري خلق العود سرغو حكومة الدجانيرة تسوقوا قعدم زوتلوهانا خوفا على الانتقاد عدم الجيوكريتيكا كاكيال ده حينقون شا عيبال جعلروك ان روحاني الابون هل ابون دول ابون غول ابون عيبال ده سجيو تلوتون تيس ابو لبوغو جويلة كلوبال ده ويتشاج الى تسنوخال موني روحاني نازو تشيوغين ابون خدو جوبالان الى كارت انسان كلوبال ده كينوغو تصور قنوغ وجانوغو ان الى كينوغو هتوتيو تلوهاني لغودينان انتقاد وزين خون تنكي جهاب جدوب جهابيال دسان وطائفة تسوجت طائفة دخلوا فيه حبا وإكراما لتحصيل أغراض نفس الأمارة بسوء توتيو تلوهانا غوري بوكلون وقودوها بون جودوية نفس هالو مراد الحصولارون كين كالجاه قودوثي رايكوماتو بيروي سكرتار ويدينغو إسبالكوم أبون ديلكتور ساوخوز والرئاسة بيت إرثيجي وبسببشون والترفع على جميع الأقران تجد أجود أدعان سياسيجي وغيرها هبقور من الأمارات الدالة عليها هبقوا دوش يلدقي أدعان سيتسار تريد الهبولب وطائفة تجد طائفة دخلوا في أمعا خلصون لتيسير أمور الحوائج الدنيوية تو دنيوي الحاجة تلت أرازي غدينا تلوينج إني كالخوز أو خوزال دستان جوك لبوك إيجوغو خيزان قدولشن بوكون مسكين شن بوكون يزيق قبزمان بوكون چينج هب شنو پرابلم بزدورتوسان واج إزيجي واج أنسياس عقيدة تلتوت إخيط سالون بالاختيار أبون كينوغو كافورا ويت أنوك ألوي وك أولار الخدال كيبوغ قول راعي قاعدة علين زباز قلب إذا جاز الاحتمال سقط الاستدلال أبورام احتمال تجاسل بهدل سقط الاستدلال دليل بجيت أسكولين أبورام ولم يكن في إذا كشرط صريح أو تلويح له هب زمان يشرط كيبوك إيش إلى جان قط عرب يجي كوسوني كوتسات بوجم نيجي تعلق على العقائد الدينية بعقيدة الدخور خراب أو الإنكارون يجي إنكار بوك إيجو على ما جاء به النبي صلى الله عليه وسلم زين هب زمان يغوزولجي جان قط عرب أولب إنكار بوك إيج إلى إنكار خا تو عمب كوتسا بوك إيجوروني جودور ريليجيتو أوبيوم نارود هم بوك عمب كوتساس اندر جانر اولان كريستيانا زوجي تسوجي دالجي هبجي بل كان في الدستور اختيار تام بلا فرق دستور الدجي اختيار بوك انيلت أبارم كوتساس جنكي جنسا هبيزين أبنتون ولا يخفى لنا ما في الحديث الشريف نتلاقي باسكويتش وحديث الدبوك نحن نحكم بالظواهر نتلات زهير الدا حكم بلا والله يتولى السرائر الله قيل جنسا باتئين الدا جنسا تنكي خخالها بولوين أورا فإذا كان الأمر هكذا أمر إشهاد بوغناني هل نجد في الطوائف الشعبية الثلاثة دول سبب خلق سوقوقيل دا هرطلوب
цинги народни уциалда хуртлуб абу кедов замания дошхавагу қоқацу цинги раукахин қонцу бетелтит алабхабун цу цинги дуниаласлу хажат убазе ما يناقض لعقيدة دينية دينية بعقيدة سدان دي كولار جوبجيشل أو في شائبة الكفر يجي كفر يلدت أريد الهبول جوبجيشل والارتداد دي مرتد يلدي لا ثم لا تشينجي هج إلى بيت أربو حكومة بوك أنا سيك أبهج حكومة بوك أنا أتيستي أمهاب دوب أما نتلدش هذه كل حقيقة تغورت سهولة العدم زوبات أبد نية تروك أرالتدال تنجي غنية تال تنجي الله هج إن أبون قاست غزول بوك إيجو تنجي دين نوزادنا قرخون بوك إيجو تنجي دين خورال كان كارال جروك أرالتدال غورا فإن نقول التي نقلتها دوتسا نقل هرول نقول من الكتب المذكورة رخصرت أختو دسان لاهيش ارتباط بوخين بوغو وعلاقة خورخل بوغو على الكفر كفر ده وأي علاقة أكبر من شد زنار بالاختيار أسا بيشن غبت أد نصرانيا زل تنجي علامة توغيرا چل بايل دسك وديا كفر شبه بوك إنب كيف نكافر من كان في يده كاغذ الشعب كيني لنتلتسا چي كافورا ولو قاتيني بيلت بوغين أبون بعد أن كان مقيرا ومصدقا بما جاء به رسول الله صلى الله عليه وسلم من الدين بالضرورة أورك جين دارسون واج أرب دين جين سريت أقابلو جوكون وأنه يؤدي الفرائض تريد ألوكن حسب طاقته ويقول بأعلى صوت صارخ قدية بحقيدة سنجين سيقابلوكن أن ما في يدي هذا سبب عادي هبلت بقيل عادية بسو سبب تنجي ولي فيه إعانة تامة على تيسير الحوائج الدنيوية جندية بقيل هسلت أبارة بهاسي دنيوية الحاجة تلت هدين قو دينية بقي حاجة تشانجي أسخلتا سنت أبارة بنتلت سنوجي بيتسلا وليس لي مراد غير هذا جندية حبقوري مراد هج إنابون غدين أحلو كيني لكافورا ولو ومعلوم مشهور حق لنقو جيبس هالي مشهورة بلا أن من فيه تنجي خيات في علم العقائد سلتبيتشي بوغيوتشي يعلم جند سلا كون الكفر ضد الإيمان كفر إيمان العكس دبوكي فهو إنكار ما علم مجيء الرسول به أورك صلى الله عليه وسلم جند سنواج أرب حالب جلد إنكار كويبوغو أو ما يستلزم ذلك يجلت أذهب لجلد كإلقاء مصحف في قاذورات شروك باك ألد قرآن رخيلد رسرب فإذا لم يقع منه ما يجب الكفر بالتصريح واستسن صريح يكوت كفر أذهب لجو كيش إمخص أو ما يستلزمه يجب كفر أذهب لجو كيش إما قرآن قرخ راد نسب كيف نحكم أنه كافر أو مرتاد كيني تلتسا حكم أبو لغو كفر چوغين يجي مرتدوغين فاللائق علينا نتلدر قرب أن نسكت نتلرد سنشازي ونظهر ونتأهر ألسنتنا نتلتسا نتلر ماتسال جعيتس هريزة من الخوض فيه هيتلو تلتلو هنا الدسان نتسا خلبه خسابو كتاكل دسان سيك أب نجاق رجب أبون چیوگو جاقا گیچ آگوگیو هیو چیوگ آروگو دوب کمونیست سازو زمانیت رازگارالده جیوگ آروگو مخاچ کلالده ووگ آرو چینگی پراکورور سول زمسون داغستان سول بیشون کودیو پراکورور سول زمسون ووگ آنیو جاقا گیچ آگوگیو سونگی چی نیجت سیستا هب قیسا بیت سیلنگیت علاب هبورب نجات سنوجه هني بيت هزبوك إذا هو رجابيل إيمان كولان تينجي جنس علم تصالون بوك أروتشي منال تشوريو نيجر إيسويجي أوالالدا تسريب هبداب تصالاروجي هو كولان وجيوكو رجاب جيت أريقا تلدوغيوك أنا تينجي ويدينجو أتصال جيت أريقا تلدروغل دين خوروك أنا رسول بوك خرزده هبجي سالا بوك خرزده هبجي سالا رجابيت سنيجي بيت هرب كولا جيو
غو پروکورورو سوزام ثنوگل زمانیل جیویت انیلا عورت اساچی خرخی روستا دا اسکو بوگب هیت این روسو عورت آبون هنی ساچی محمد رسول آبون هسیه سود حبیزه خیمالاز دا قرآن مخلوله و تونین آبون نیتلر چوچویاز غو حکمو گهبون ویت اونو گوانیلا راستوال دا بوگب کالونیال ده اون قویت لعراو چی قاح امگجلو دوش شدال دو کالونیالو نچانلیک از آموگو سماتریاشی آبون دوت اد بالاهو لستا هاو خیراو چی دوت سا حالت ایزاویلروین حالت اقوگی جیب قوانسیه حالت اراولون قالبین بالاه بسوربانو گورس غسی آبولو قلوق هاسو مات بیچلو چی والاون هانیسا قلوق هاسه چیگی تنسلین قرآنی سلین هاسیه شوزابیزه چوگی دو قرآنی چوگی دو هاسیه شوزابیز خدوب غسول دیلا ما خچکالو دیگی بچ اون ایداسان جیویت انیلا غسیه سود هبیزه این آبون خرگا بیواج انیلا غو واچون دوب توسنا قزول ماشینه الده چینگی عدو رشت ایدال غس راکل ده سجده ابونیلا الحمدلله الله سرت جو چینگی خا بسور با زوراکل ده الله سوا چرا خویز اینابون جین ده کانیلا چین مخاچ کالل ده هبیل هسیه سود ابون خدوب جین سخال ابونیلا هاو خیرو چی غواگی چرزاون اصون نعزال غورگی احون زمانگی اینین همشین زمانگی با خون هاو جانو کویل ده سجین ساو معرو قواچیلین خرگابی واچی دال خدوبگی کانیلا جین ده لاج این جین ساواچیلین جین دیگو چینگی خا حکم ابون جانوت امورا باک الدین ابون جین ساواچانیلا خراخیوه غوگی واچون چینگی سود بوک انیلا هبوله خلق الدا هرتلوت اتون روسوت لابون چون بوک انیلا عدم ازول بالله زرا چرال قحمه گجلو خیرال چیروک انیلا کلوب لابون چون کلوب الدا جانیم غو خیرال چیگیوک انیلا بخه بیتسون اخده بیتسون جین ساغوسی حکم چزمونی لحب گموتسگی اون قوقوز توسنا قشلو جانی برب جین دستت سبقوز حکم هبون بوگل تی دلیله غوب چینگی حکم هبورا زول چینگی خا دعباگی غسته خون قطعندی گیت اعیزه بوک ایزه غوزیه گی چینگی سودت زرال الهرون غوز اسیه گی هبیچ اگو بوک اینه جین سا حکم هبونی لغوسیه غوب قطعی ویچشازه جین سا غسته هبونی لخیرو چین من حكم تلويزان عدود شاين أبون تنجي خدول تنجي حكم تصول أبون إلى هنجي تسودام خواقذ كلين خازو قايد أخلبون صالوا لما خش إخيتو لعدد بوك ولا تدال نابون جين تغسي حكم أبون إلى تنجي غوقوات إوه ويتشازة حقيقة تلدغوات صدول ثنجي عيبيا وهيج أو ثنجي كنا نجي تسيرو خروق أنشينا تشازول تنجي روخ خل زهيل ثاني لا وسوقي تشخون أني لما عبادي سألم بيتسولي بغوص حقيقة دنوت سخلبه منان چوره نيجر امن زوبر خويشكا بازه اینا رویلن رود سام فرتيني حالت و قنسه انا واچون مرك اچودا سخدو ميليتساگي واچون دوب زمانيات نيج السينمخ منان چوره ايسو تسابونا ابلالده منان چوره ديده دو رجب واج اونوگیل دوستابیله جو انین ابون هادی نان خواچون رجبی سنیجه بیتن غویاج ایدال جویلت اسغورت نخ قوت اون انیل واتس سوق غسو زاپاروجتسکی بچون انیل جو دوه میلیتسلده منال چوریو ایسود سبیت سولا دواج ایزانت اده دوراروک اراجیندی کلبوک عرب عقوبه گیله هدین دودین مونه چچ ایشین پرتینی حالت و قانس رود سازین ابون غواج ایدال غوز جو نقوا چانیل دواسا نوجر دیلا کیبین بوگب شیب گوت ادگه هبیچ اگو واچون چی جانوت امولو باک نوجر دا کیبین بی خراب دیلا نوجر دا اد هبیزه کلین سودال داره قونین ابون هنجی نوت سخلبه حقیقت دا غودین ال چیجا قبیلت بوگین ابون چی از کپور هریزه کننی
همشو علم چیه سوله علمش کله کولار الخدال هس نجدا كيدا قبي خلان قدس سير سعيد أفندياس هاغو قصة هاغو عورت أساچي قطي ويتشا جيندا رعرال دا سناقه قلدا ستسبه چانگي استر زبازگي جينسا تنگي كومي كابون بوك إيگون صدق رجابي خاصب أدب حرمت هبولان سونو خاتني سپارش گروك اونچ إكاره شدال مارك أچودا سخدو رجابو گوان مشكي تلتجانيو وحين كان نجدا أو كيدين واج أراوين أبون كاكبان تلعيدال قدس أبون جندير هبول كويلة وغا وتلايلة صداقين أبون باقانيد كاكبازي عن سوى شوارا ورجاب قدس سيرو سعيد أفاندياس جندا قو أسكو تشيزاونو قوان جنديخو جندا قو تصداق رقوة جوات شلوك أنا نجد ساقو أبونا قدس سيرو سعيد أفاندياس واساستا يو تشيت أوبان كان لبي خولارو تشيجي وجين تينجي هسترعون قديا وجيوك أولارين هو نجا قشوة زوين نجا ست أوبالين هسول حاجة قرائل هو معروقه تينجي جو أولا قوين أبون خدو نجا قواج أنا هو قاسة شوة زويزة نتلاد هذه كولا حقيقة تلدا بكلو قي كفر يخلو مسألة چياس أبيزة بيولاريخ نتلاد ستسرة درس هذا جبيت سنة بيشونغو نجحين قوليجو جاقا سب قويا الهب كولا چي كافوراوي ويدينانغو تصارت أميجي هيش هاريبوك يا سلفية صوفية الكافور هاروغين يا صوفية سلفية الكافور هاروغين هب الله نتلدا سنت اخوليجو جيج ان قيامة سب قويا تأخذجو نتلر عمر جيبوغين هب تأخوليسو ميلات هابي نتلسيك هج إشين هلدساقين أبون محمد سعد رمضان بوت إياس نيجي درس قلقو تسوق إياس أبونا رحمه الله أنت كافر أنت كافر أنت كافر شوازة ذكرويشي لابوغيم توك أچيچ عقوبات شيزة إن شاء الله نتلتسا نوجي هب بيان هبون بيت سيزي بوغو تأسياب درسي دا نتلر زمان تلعو لبوك ونتل هنرچو لرغو نتلتسا نتلر درس هنرچو زيگي تلبو والحمد لله رب العالمين